ہوش نہ یوں پوش کیوں ادھو یوں بیدار یوں دخت میں نبوت کلس پایانیوں پیرداریوں دخت میں نبوت کلس پایانیوں پیرداریوں پخن میں نبوت زمن یقین زمن ایمان دے نبی پ مرسلانوں کی زمن آخر زمان دے گواہ پ دے قرآن دے من پزک خبرداریوں دخت میں نبوت کلس پایانیوں پیرداریوں مدہوش نہ یوں پہوش کیوں ادھو نہ یوں بیداریوں دخت میں نبوت کلس پایانیوں پیرداریوں اللہ پاک ختم کرے پ نبی میں رسالت دے ور کرے ور لکھ کلے اللہ مہرے نبوت دے پدے شکر گزار منگ دا خالق پروردگاریو دخت میں نبوت کلس پایانیو پیرداریو دا مور او پلار نزیاد دخپل نبی سرکو مینا قربان تے مالو سر شا قربان تے مالو سر دا کلے جسم کلی بینا زار کلی امتیان چی دا نبی خیر لبراریو دخت میں نبوت کلس پایانیو پیرداریو اولین و آخرین خکل محبوب درب متین دے پرازی دا مخشر خکل شفیع المذنبین دے پرازی دا مخشر دا شفاعت تمداریو دا ختم نبوت کل سپایانیو پیرداریو اے چری با ماف نکڑو دا نبی پاک گستا خان ٹول منلے منگا نشو مرزا یا نو قادیا یان ٹول پدی باندھ خلیل وی شہادت منگ تیاریو دخت میں نبوت کلس پایانیو پیرداریو مدہوش نہ یوں پہوش کیوں ادھن یوں بیداریو دخت میں نبوت کلس پایانیو پیرداریو.